بحر من العلم تخشى موجه القمم، آي من الفضل في آثاره حكم. فخر الزمان جواد من مناهله، تستاف فقها لديه العرب والعجم. كأنه آية جبريل رتلها، أو سورة كلها الإخلاص والقيم. لولا مواقفه في وجه من مرقوا، لعم درب الهدى من غيهم ظلم. يوم النفاق طغى والرجس مستتر، في عمة حيث شيطان بها وفم. يغوي الأنام بثوب الدين منتهجا، مسرى النفاق وخط الجهل يلتزم. آذى البتولة من حقد ومن سفه، فقصة الضلع في مفهومه عدم. حتى اشرأبت له في قم كوكبة، هم أسد فاطمة الزهراء والقمم. شيخ جواد فقيه عالم ورع، فصل الخطاب له بدو ومختتم. لا ينثني معلنا في الحق موقفه، في كل حدب له صوت له علم. ما زال حزن نشيج الآه حين بكى على المصاب، ونار الباب تضطرم. فارتج لبنان من فتواه حين دعا لنصرة الضلع حيث الحق يكتتم. وراح يعلن في الأسماع صرخته، من أنكر الضلع ملعون به صمم. هو العدو فكن منه على حذر، هو المضل وقرآن الهدى حكم. لا يفهم الحرف فضلا عن مداركه، يا كيف يعبر بحر الآل منعدم. هذا بيان لشيخ الحق برزه، كي يستفيق الذي في قلبه سقم. يا من نصرت عليا والبتول وكم قدت الألوف وما خابت بك الهمم. لولا جهودك ما كان استقر لنا إحياء ذكرى بدمع يستقيه دم. اهنأ أبا جعفر فاليوم قد رفعت رايات فاطمة يهوي بها الصنم. اهنأ أبا جعفر، ها قد بنيت لنا صرحا ملاذا باسم الطهر يعتصم.